ما هو إيمان المشارقة؟ أهلا وسهلا بكم في الحلقة 26 من برنامج أردن للعرب. في هذه الحلقة سوف نتحدث عن أسلوب المؤنث في الفعل الماضي المطلق. السلام عليكم ورحمة الله وبركاته. في هذه الحلقة نحييكم من منطقة شكربرية في إسلام آباد. وكلمة شكربرية تعني الزهرة المتفتحة، وهو متحف استعراضي يضم تاريخ تأسيس دولة باكستان باعتبارها أول دولة أسست على أساس الإسلام، وكانت أكبر هجرة في التاريخ. حوالي ملايين هاجروا من الهند إلى باكستان واستقروا هنا. هذا المتحف سواء في هذا النصب الذي يمثل هذه الهجرة أو سواء في المتحف القريب من هنا يستعرض كيف هاجر الناس من هذه المناطق وكيف استقروا هنا، ويحكي تاريخ تأسيس هذه الدولة. هذه الزهرة التي ترونها خلفي تمثل الأقاليم الأربعة الرئيسية في باكستان. أولها إقليم البنجاب وإقليم السند وعاصمته كراتشي. البنجاب عاصمته لاهور، إقليم خيبر وعاصمته بيشاور، وإقليم بلوچستان وعاصمته كويتا. كما نرى هناك 4 زهرات صغيرة أو 4 تفتحات صغيرة تمثل الأقاليم الأخرى في باكستان، وهي كشمير وقلقت وبعض المناطق التي لها وضعية خاصة. فأهلا وسهلا بكم. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आज के इस खूबसूरत माहौल में और एक खूबसूरत पार्क में मैं हमज़ा आपके साथ हूँगा इस दर्स में, और मैं ये अपने दोस्तों को देखूँगा कि इतने सारे एपिसोड्स और दर्सों के बाद इनकी उर्दू कहाँ तक पहुँची है। في الحلقة الماضية تحدثنا عن أسلوب المذكر في الفعل الماضي المطلق، وتحدثنا عنه ببساطة. ففي هذه الحلقة سنفصل قليلا في الفعل الماضي، لأن الفعل الماضي فعلا هو زمن مشكل قليلا. في الزمن الماضي هناك خلاف بين الفعل إذا كان متعديا أو إذا كان لازما. كل ما تعرضنا له في الحلقة السابقة كان عن الفعل اللازم، عن الفعل الذهاب، القدوم، المجيء، جانا، آنا، بيتنا، نكلنا، بهاجنا، الهروب وغير ذلك. في هذه الحلقة سنتحدث عن أسلوب المؤنث، لكن دعونا نفصل قليلا في الفرق بين اللازم والمتعدي. المتعدي في الفعل الماضي يحتاج أداتين، الأدوات التي تحدثنا عنهما سابقا، الأداة ني للفاعل والأداة كو للمفعول به. فبعد الفاعل أو الضمير الذي هو في محل رفع الفاعل نقول ني، ميني، ميني، ميني उसको मारा ضربته، मैंने उसको मारा، मैंने उसको मारी है ضربتها. فهكذا في هذه الحلقة لن نتحدث عن المفعول به، لن نتحدث عن المتعدي الذي يأخذ مفعولا به، لكن إذا ورد معنا أي فعل في متعدي فسنضيف ني للفاعل، فلننتبه لهذه النقطة. الزمن الماضي يختلف إذا كان مطلقا في الزمن الماضي بشكل عام، أو إذا كان ماضيا قريبا أي حصل للتو، أو إذا كان ماضيا بعيدا حصل منذ فترة طويلة. إذا كان ماضيا مطلقا لا نستخدم معه أي فعل كون، لا نستخدم معه ها ولا هو ولا هو ولا أي واحد منهم. نقول نأتي بالجذر ونحذف منه النون كما تحدثنا سابقا. تحدثنا عن باغنا، باغنا الهروب، نحذف منها النون تصبح باغا، هرب، باغا، فقط نحذف النون. إذا أردنا أن نقول أنه هرب للتو، الآن هرب، فإننا سنضيف فعل الكون، فإننا سنضيف فعل الكون. باغا है वो باغا है، मैं باغا हूँ أنا هربت، وهكذا. فلنلاحظ هذه الفكرة، إذا تحدثنا عن الفعل في الزمن الماضي القريب سنضيف فعل الكون في الزمن الحاضر ها هو، وإذا تحدثنا عنه في الزمن الماضي البعيد سنضيف فعل الكون في الزمن الماضي البعيد، والذي هو الضمير كان الرابطة ها، मैं था أنا كنت،
أنا كنت मैंने सेब खाया था. أنا أكلت التفاح. كايا من الفعل كان الطعام. كايا أكل. كايا تا أكلت مرة ما تفاحا. मैंने सेब खाया था. मैंने सेब खाया है. الآن أكلت تفاحا. मैंने सेब खाया. أكلت تفاح بدون أي تحديد للزمن. हम वीडियो बनाने के लिए इस जगह में आए हैं. نحن جئنا إلى هذا المكان لنصنع فيديو بنانا هو الصناعة. فيديو بنانا نصنع الفيديو के लिए من أجل صناعة الفيديو. इस जगह में في هذا المكان जगह هو المكان. इस जगह में في هذا المكان آيه है. آية كما قلنا الفعل آنا عند تحويله إلى الماضي يصبح آية. نحن بالجمع آيه. मैं आया हूँ. हम आए हैं. मैं आया हूँ. मैं आया हूँ. أما الأنثى فتقول ما آيه هو. أما المرأة فتقول ولا أما الأنثى فتقول؟ تفضلي. خلي غسان يدور ما يلعبش ما يضحكنيش من وراه. मैं آيه हूँ. मैं वीडियो बनाने के लिए आई हूँ. आई मैं वीडियो बनाने के लिए आई हूँ. तू आया है. तू आया है. أنت جئت. तू इस जगह में आया है. तू वीडियो बनाने के लिए इस जगह में आया है. أنت جئت لهذا المكان لتصنع الفيديو. तू आई है. तू आई है. तू आई है. हम आए हैं. हम आए हैं. आप आए हैं. أنتم جئتم. आप आए हैं. वो लोग आए हैं. أولئك الناس جاءوا. हम आए हैं. वो आए हैं. तुम आए हैं. तुम आए हैं. أنت جئت وأنتم جئتم. तुम आए हैं. वो वीडियो बनाने के लिए आई है. वो वीडियो बनाने के लिए आई है. तू आई है. आप आई है. आप आई है. हम आए हैं. हम आए हैं. हम आए हैं. वो लड़कियां आई हैं. वो लड़कियां आई हैं. ईमान क्या हाल है? मैं ठीक हूँ. आप कल रात में क्या किया? आप कल रात में क्या किया? मैं कल एग्ज़ाम के लिए पढ़ी. मैं इम्तिहान के लिए पढ़ी. मैं इम्तिहान के लिए पढ़ी. أنا سألتها आप أنت कल البارحة रात में في الليل كيا ماذا كيا فعلتي. كيا هنا هي الفعل الماضي من كرنا من الفعل كيا فعلتي. هذا فعل شاذ. أجبته أني كنت أدرس امبارح على امتحاني. ما كان امتحان के लिए पढ़ी. मैं أنا امتحان يعني الامتحان. पढ़ी पढ़ी يعني درست. الدراسة पढ़نا. ودرس يعني पढ़ा. ودرست هي पढ़ी. ودرست هي पढ़ी. बस. रात कैसे गुजरा? रात कैसे गुजरा? बहुत अच्छा गुजरा था. रात कैसे गुजरा? रात बहुत अच्छा गुजरा. سألتها रात कैसे गुजरा. रात الليلة कैसे كيف गुजरा من गुजरنا المضي. الفعل منه गुजरा مضى. وجاوبته रात अच्छा गुजरा था بما معناه أن الليل مضى جيدا. من أهم الأفعال التي تأتي في الزمن الماضي هو الفعل جايا والذي قلنا بمعنى ذهب. جانا هو الذهاب وجايا بمعنى ذهب. لكن جايا قد يأتي فعلا لاحقا ولا يأتي فعلا مستقلا. وإذا جاء فعلا لاحقا تغير المعنى. فنعرف أن حصول الشيء هو هنا وحصل هو. تقول حصل هو وحصلوا هو يعني أشياء حصلت أشياء كثيرة حصلت نقول هو. أما إذا اتحد الفعل الحصول مع الذهاب هنا وجانا
إذا قلنا هو جيا تصبح بمعنى انتهى ذهب مشي حاله خلص انتهى. هو جيا الفعل هو جيا بمعنى انتهى يأتي قبله سابقات تدل على ما هو الذي انتهى. مثلا تقول ختم هو جيا أي انتهى انتهى الدرس سبق ختم هو جيا. مثلا البرنامج ختم انتهى. بروجرام ختم هو جيا. مثلا تقول باني ختم هو جيا انتهى الماء ختم هو جيا. أو تقول مثلا مات الرجل تقول فوت هو جيا مات. فوت هو الذهاب الموت. فوت هو جيا أي مات. فوت هو جيا. هذا بالنسبة للمذكر. بالنسبة للمذكر هو جيا. أما للمؤنث فنقول هو جاي بمعنى انتهت. أما للمؤنث فنقول هو جاي بمعنى انتهت. سأتحدث عن الفعل باغنا يعني الهروب. وهي كيف تقول الأنثى هربت تقول ما كنت سباقي يعني أنا هربت من الكلب. الأنثى تقول باقي والذكر يقول باقا. توها باللي سباقي يعني الفار هرب من القطة. توها هو الفار والبلي هي القطة. توها باللي سباقي. توها يعني الفار. بلي يعني القطة. وباقي يعني هربت. الفأرة هربت من القطة. توها باللي سباقي. मैं भागा हरबतु أنا هربت. तू भागा أنت هربت. वो भागा هو هرب. आप भागे أنت أو أنتم هربتم. हम भागे نحن هربنا. तुम भागे أنتم هربتم. वो लोग भागे هم هربوا. हम शहर से भागे. वो शहर से भागे. باقي هي الجمع لكلمة هرب. باقي هي الجمع لكلمة هرب. وهي الكلمة تضاف عليها النون بدون نقطة ولكن لا تنطق في بعض الأحيان. आप शहर से भागी. هربت من الأسد. आप शहर से भागी هربت من الأسد. वो लड़कियां शहर से भागे. هؤلاء الفتيات هربنا من الأسد. तुम कुत्ते से क्यों भागी? क्योंकि मैं कुत्ता से डरती थी. आप कुत्ते से क्यों भागी? क्योंकि मैं कुत्ता से डरी. سألتها أنت आप कुत्ते से من الكلب. कुत्ता كلب से من الكلب. क्यों भागी لماذا هربتي؟ لماذا भागी هربتي؟ فأجبت क्योंकि मैं कुत्ता से डरी يعني لأنني أنا ما कुत्ता से يعني من الكلب دري خفت من الكلب. غلط. قبصت صح؟ قلتي كيوكي ما كنت. طلعني زي كذا. كيوكي لأنني كنت يعني من الكلب دري خفت يعني أنا خفت من الكلب. دري أو هي جاءت من الفعل درنا بمعنى يخاف. درنا بمعنى الخوف وهو فعل لازم ماضيه بحذف النون يصبح درى. ما درى. تو درى. वो درى. आप
आप डरे हम डरे वो लोग डरे तुम डरे मैं डरी वो डरी हम डरे मैं डरी वो डरी हम डरी मैं डरी वो डरी हम डरी आप डरी तुम डरी إذا ما سمجة मैं तू वो मैं समझा तू समझा वो समझा अब समझना फेल से माजी की जुमले बनाने हैं समझना سمجنا هي الفهم الفعل منها سمجة ما سمجة ما سمجة فهمت تو سمجة تو سمجة فهمت वो समझा वो समझा फहिम अब समझना की फेल से मुअन्नस में माजी की जुमले बनाने हैं अन्नस में मैं समझी मैं समझी मैं समझी मैं नहीं डरा أنا ما خفت منه क्योंकि मैं नहीं डरता बहादुर हूँ मैं बहादुर हूँ बहादुर أي شجاع وكما نرى ما شاء الله इस्लामाबाद बहुत अच्छा शहर है हाँ वाकई आप पाकिस्तान में कितना साल रहे हैं मैं पाकिस्तान में 13 साल रहा मैं पाकिस्तान में 13 साल रहा سألته كم سنة بقيت في إسلام آباد كم سنة عشت في إسلام آباد आप पाकिस्तान में कितना साल रहे आप أنت وكتنا يعني كم وسال يعني سنة ورها يعني بقيت عشت أنا أجبتها मैं इस्लामाबाद में أو باكستان में 13 साल رها هو من الفعل من المصدر رهنا هو العيش وهو فعل لازم رهنا نحذف منه النون يصبح رها عاش باكستان में عشت في باكستان يعني في باكستان عشت 13 سنة 13 साल 13 سنة रहा عشت 13 साल रहा मैं पाकिस्तान में 13 साल रहा मैं रहा तो रहा आप रहा मैं रही वो रही तो रही आप रहे हम रहे वो लोग रहे तुम रहे आप रही वो लड़कियां रही हम रहे الله ثواني بس لك راح كل شيء ما نسيت بس بقرا لك الفاتحه طيب والله ما حافظ غير هلا بك يا حلب يمشي المحب على تراب من لهب وفي نهاية هذه الحلقة التي قدمناها لكم من منطقة شكربريا الزهرة المتفتحة من إسلام آباد لكم منا أطيب التحية أنا غسان عبد المجيد وبراء هلال والسلام عليكم ورحمة الله وبركاته جاي محمد حبيب يلا عم نصور ليش؟ ايه فأنا الآن وصلت وأشارك ثواني أنا وصلت الآن وسأشارك فورا في البرنامج شاء من شاء وأبى من أبى طيب عيب يا زلمة شو بدنا نحن نقاتل نحن العالم؟ لا والله لا خجلانة ولا إيش ما خجلش أنا عندي لا خجل صفر لا मैं भी इंशाल्लाह